حضرت علي سائين فرمايو، مان کي ٽي شيون ڏاڍيون پياريون آهن، اڪرام الضيف والصوم بالصيف والضرب بالسيف. حضرت علي سائين هڪ دفعي فرمايو، مان کي ٽي شيون ڏاڍيون وڻنديون آهن، مهمانن جي خدمت ڪيان، مان علي جو هيان ٺرندو آهيان. گرمي جي موسم هجي، وڏا ڏينهن هجن، گلو خشڪ ٿي وڃي، علي کي روزو هجي. مان کي ڏاڍو مزو ايندو آهي ان روزي ۾. ۽ ٽين ڳالهه سهڻا علي توکي ڪهڙي پياري آ؟ چي ٽين ڳالهه اها وڻندي آ ته تلوار علي جي هجي گردن پاڪ محمد جي دشمن جي هجي. ائين ڪافرن جو لابارو ڪندو وڃان ته علي جو هيانء ٺرندو. علي اسان جو پير آ. جنهن جي لاء ٻنهي جهانن جي سردار فرمايو، انا مدينة العلم وعلي بابها، ٻنهي جهانن جي سردار فرمايو، مان محمد ڪريم علم جو شهر هان علي ان جو دروازو آهيان. اهو علي جنهن کي سڏ ڪري ٻنهي جهانن جي سردار فرمايو هو، علي توکي مبارڪ هجي، جنت ۾ تنهنجو گهر مان محمد جي گهر جي سامهون آهي.